جي استاد وريام فقير شيخ ورياماڻي سائين جي شان ۾ اسان ٻه شعر لکيا آهن، خاص طور تي جنهن جو پس منظر جيڪو آهي بزم سڪندري جيڪا سائين جن قائم ڪئي آهي، جنهن سان اسان سيکڙاٽن کي تمام وڏا نفعا حاصل ٿيا آهن ۽ اڃا به ٿيندا انشاء الله. عرض ڪيو ته ٻاريون ڪا لاٽ گڏجي شهرو سخن سندي، ٻاريون ڪا لاٽ گڏجي شهرو سخن سندي، اڄ آهه دوستن ڪيو عزم سڪندري. استاد سرپرست ۽ ناظم ٿيو نظر، اسان جي مجلس بزم سڪندري جو ناظم استاد نظر محمد شيخ منهنجا استاد ۽ استاد جو استاد وري استاد وريام فقير سائين. استاد سرپرست ۽ ناظم ٿيو نظر. ايئن يار ٿي آ قائم بزم سڪندري. ٻيو عرض ڪيوسين ته واه واه وريام سائين استاد تو عزم، واه واه وريام سائين استاد تو عزم، 80 ورهيه جي عمر ۾ قائم ڪيئي بزم. سچو عشق ٻڍا نه ٿيوي توڙي چٽڙي هويس ڏاڙهي. سائين جن به شعر سخن سان وابستگي جو هن وقت تائين اظهار ۽ جذبا ساڳا ئي آهن. واه واه وريام سائين استاد تو عزم، 80 ورهيه جي عمر ۾ قائم ڪئي بزم، ٿيندي مٽا سٽا هتي خيالن جي هن طرح، ٿيندي مٽا سٽا هتي خيالن جي هن طرح، گڏ لوڪ رس سان هوندا ڪافيون غزل نظم. واه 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 سائين واه خوب تاب. مشاعري جي باضابطه شروعات ٿي چڪي آهي ۽ هاڻي شعر جي شروعات ۾ سڀ کان پهريان مون ناچيز ڪلام پيش ڪرڻ جي اجازت جو طلبگار آهيان صدر مجلس، اعزازي مهمانن ۽ مجلس کان. جيئن ته هي طرحي مشاعرو آهي، جنهن جي طرح هئي ته ڇا جي پازيٽو ڇا جي قرنطينه، پرفيوم وٺون پياري پيارا. عرض ٿيو ته لوڪن ٽوڪون خوب ڪيون پر پنهنجي ٿي وئي ساري پيارا. لوڪن ٽوڪون خوب ڪيون پر پنهنجي ٿي وئي ساري پيارا. ڀت سان تن جو منهن لڳو آ الفت پنهنجي جاري پيارا. جهڙي ريت تون نيڻ ملائي مرڪي مرڪي آ ملندو. جهڙي ريت تون نيڻ ملائي مرڪي مرڪي آ ملندو. شال رهين بس گڏ گڏ مون سان هردم ۽ هر واري پيارا. ڪيئن مڃان سهڻو وڌ توکان، ڪيئن مڃان سهڻو وڌ توکان تنهنجي سامهون ڪير اچي. رشڪ چمن هڪڙو تون ٻين کي ڪرڻي پوندي زاري پيارا. واه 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 واه. ڪيئن مڃان سهڻو وڌ توکان تنهنجي سامهون ڪير اچي. رشڪ چمن هڪڙو تون ٻين کي ڪرڻي پوندي زاري پيارا. بازر کليل آ ڍڪ واري، بازر کليل آ ڍڪ واري. هل ته هلي ڪا شاپنگ ڪيون. بازر کليل آ ڍڪ واري، هل ته هلي ڪا شاپنگ ڪيون. ڇا جي پازيٽو ڇا جي قرنطينه، پرفيوم وٺون پياري پيارا. ڪڪرن آهي ڇانو ڪئي، ڪڪرن آهي ڇانو ڪئي جڏ، سوچو تنهنجي لاء لکان. گيت غزل دوهو ڪافي آ. صنف ته ڪا واڌاري پيارا. ناهي ڪوئي الڪو دل کي، ناهي ڪوئي الڪو دل کي، عابد کي ئي پڪ آهي. انشاء الله ساٿ رهيا جي، رهندي مند ملهاري پيارا، رهندي مند ملهاري پيارا.